بۈگۈن 13-يانۋار. 1945-يىلى 1-ئاينىڭ 13-كۈنى غۇلجا ھەرەمباغ ئۇرۇش مەيدانى. رىزۋانگۈل ئاتلىق بىر قىز ئۆز ھاياتى بەدىلىگە سەپداشلىرىنى قۇتقۇزۇپ قالدى. كوماندىر يىغلاپ تۇرۇپ قىزنىڭ جەسىتىنى قۇچاقلىغىنىچە پۈتۈن سەپ بويىچە ھۇجۇم قىلىشقا بۇيرۇق چۈشۈردى. شىر يۈرەك ئەزىمەتلەر «رىزۋانگۈل ئۈچۈن!» دېيىشكىنىچە دۈشمەننى تارمار قىلدى. ئۇرۇشنىڭ دەسلىپىدە بۇ قىزغا «ماڭە سىڭلىم، ئاغچايلىمىڭنى ئوينا» دېگەن ئەركەكلەر تارام-تارام ياش تۆكۈشتى. باھادىرلىق مېدالى ئۇنىڭ دادىسىنىڭ مەيدىسىگە تاقالغاندا، دادا ئۆزىنى تۇتالماي يىغلاپ كەتتى. مانا شۇ چاغ كىشىلەر دۇنيادىكى ئەڭ ئېغىر يۈكنىڭ ئاتا زىممىسىدىكى پەرزەنتىنىڭ تاۋۇتى ئىكەنلىكىنى بىلىپ يەتتى. مانا بۈگۈن ئۇيغۇرنىڭ سۆيۈملۈك قىزى، باتۇرى، شەپقەت ھەمشىرىسى رىزۋانگۈل ھاشىمنىڭ ۋاپاتىغا 72 يىل بولغان كۈن. شەرقىي تۈركىستان خەلقى شەھىدىمىز رىزۋانگۈلنى ئىپتىخارلىق بىلەن ئەسلەيدۇ. ئاللا مەرھۇمەنىڭ ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن دۇنيا مۇسۇلمانلار جامائەتلىرى كېڭىشىنىڭ رەئىسى ئەلى راشىد نوئامىنىڭ يېتەكچىلىكىدىكى 14 دۆلەت ۋەكىللىرىدىن تەشكىللەنگەن ئۆمەك 9-يانۋار كۈنى ئۈرۈمچىگە يېتىپ كېلىپ، شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلغان. دۇنيا مۇسۇلمان جامائەتلىرى كېڭىشى ۋەكىللىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش بۇ زىيارىتى ۋە ئۇلارنىڭ خىتاينىڭ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان مىللەتلىرىگە قىلىۋاتقان قىرغىنچىلىقى تېخى توختىمىغان شەرقىي تۈركىستاننىڭ تۇپرىقىدا تۇرۇپ، خىتاينىڭ قىرغىنچىلىق ۋە باستۇرۇش سىياسەتلىرىنى ئاشكارا قوللاپ ئېلان قىلغان باياناتلىرى ئىجتىمائىي تاراتقۇلاردا جىددىي تەنقىدىي ئىنكاس قوزغىماقتا. شۇنداقلا خەلقئارالىق دىنىي ئەركىنلىك ۋە كىشىلىك ھوقۇق ئورگانلىرىنىڭ قاتتىق تەنقىدىگە دۇچ كەلمەكتە. 11-يانۋار كۈنى ئامېرىكا دىنىي ئەركىنلىك كومىتېتى، ۋاشىنگتوندىكى خەلقئارا كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ئارقا-ئارقىدىن بايانات يوللاپ، خىتاينىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن دۇنيا مۇسۇلمان جامائەتلىرى كېڭىشى باشچىلىقىدا تەشكىللىنىپ، شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلغان مۇسۇلمان دۆلەتلىرى ۋەكىللىرىنى قاتتىق ئەيىبلىدى. كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ئاسىيا بۆلۈمىنىڭ مۇئاۋىن مۇدىرى بايانات بېرىپ، بۇلارنىڭ ھەممىسى خىتاي ھۆكۈمىتىنىڭ بىر ئويۇنى ئىكەنلىكىنى، خىتاي ھۆكۈمىتى مۇسۇلمان ھۆكۈمەتلەر ۋە ئىسلام ئۆلىمالىرىنى ئىشقا سېلىپ، ئۇلارنى سۇيىئىستېمال قىلىش ئارقىلىق ئۆزىنى ئاقلىماقچى ئىكەنلىكىنى، بۇ ھۆكۈمەت ۋە ئۆلىمالارنىڭ مۇسۇلمان قېرىنداشلىرىنىڭ دىنىي ھەق-ھوقۇقلىرىنىڭ دەپسەندە قىلىنىۋاتقانلىقىغا قارىغۇلارچە كۆز يۇمغانلىقى كىشىنى تولىمۇ ئۈمىدسىزلەندۈرىدىغانلىقىنى، ۋىجدانىنى ئىككى تەڭگىگە سېتىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ تەشۋىقاتى ئۈچۈن غايەت زور كۈچ چىقىرىۋاتقانلىقىنى بىلدۈرۈپ، كىشىلىك ھوقۇقنى ھىمايە قىلىدىغان ئوخشىمىغان گۇرۇپپا ۋە تەشكىلاتلارنىڭ مەزكۇر كۆزبويامچىلىققا جىددىي ئىنكاس قايتۇرۇشىنىڭ تەخىرسىز ئىكەنلىكىنى تەكىتلىگەن. مەلۇم بولۇشىچە، بۇ ئۆمەكنىڭ خىتاينىڭ ئاتالمىش شىنجاڭ سىياسىتىنى ئاغزى-ئاغزىغا تەگمەي ماختىشى، ئۆمەك باشلىقى ئالى راشىد ئەل نوئامىنىڭ باياناتى چەت ئەللەردىكى ئۇيغۇرلارنىڭ قاتتىق نارازىلىقىنى قوزغاپلا قالماي، بەلكى يەنە ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەردىكى مۇسۇلمان تەشكىلاتلارنىڭ، شۇنداقلا خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلارنىڭمۇ كۈچلۈك تەنقىدىي ئىنكاسىنى قوزغىماقتا. دۇنيا سەھىيە تەشكىلاتى 11-يانۋار كۈنى خىتاينىڭ خىتاي ۋىرۇسى يۇقۇمى توغرىسىدىكى ھەقىقىي سانلىق مەلۇماتلارنى ئاشكارىلىشى كېرەكلىكىنى يەنە بىر قېتىم تەكىتلىگەن. دۇنيا سەھىيە تەشكىلاتى خىتاي ئېلان قىلىۋاتقان رەسمىي ئىستاتىستىكىلارنىڭ دۆلەتتىكى ھەقىقىي خىتاي ۋىرۇسى يۇقۇم ئەھۋالىنى ئەكس ئەتتۈرمەيدىغانلىقىنى بۇندىن ئىلگىرىمۇ تىلغا ئالغان. مەزكۇر ئورگاننىڭ جىددىي ئەھۋالغا تاقابىل تۇرۇش دىرېكتورى مايكل رىيان فرانسىيە ئاگېنتلىقىغا قىلغان سۆزىدە، دۇنيا سەھىيە تەشكىلاتى خىتاي ئېلان قىلىۋاتقان ئۆلۈم-يېتىم ئەھۋالىنىڭ يەنىلا خىتايدا يۈز بېرىۋاتقان ئېچىنىشلىق ئەمەلىيەتنى ئەكس ئەتتۈرمەيدىغانلىقىغا ئىشىنىدۇ، دېگەن. CNN نىڭ 11-يانۋار كۈنى تارقاتقان خەۋىرىدە، بېيجىڭ شەھىرىدىكى بىر جەسەت كۆيدۈرۈش ئورنىنىڭ سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرىنى سېلىشتۇرۇش ئارقىلىق، جەسەت كۆيدۈرۈش ئورۇنلىرىدىكى ھەرىكەتچانلىقنىڭ ئادەتتىن تاشقىرى جىقلىقىنى، يۇقۇمدىن كېلىپ چىقىۋاتقان ئۆلۈم-يېتىم ئەھۋالىنىڭ ھۆكۈمەت ئېلان قىلغاندىن زور دەرىجىدە كۆپلۈكىنى بىلدۈرگەن. مەلۇم بولۇشىچە، نۆۋەتتە خىتاي ۋىرۇسى يۇقۇمىنىڭ يېڭى ۋارىيانتى تېز سۈرئەتتە تارقىلىۋاتقان بولۇپ، ھازىرغىچە 38 دۆلەتتە بايقالغان. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ خىتاي ۋىرۇسى يۇقۇمى تېخنىكىلىق يېتەكچىسى مارىيا ۋان كېرخوۋنىڭ فرانسىيە ئاگېنتلىقىغا بىلدۈرۈشىچە، بۇ ۋارىيانتنىڭ تارقىلىش سۈرئىتىنىڭ ناھايىتى تېزلىقىنى، شۇنداقلا تەبىئىي ئىممۇن كۈچىنى ۋە ۋاكسىنىدىن پەيدا بولغان ئىممۇن كۈچىنى بۆسۈپ ئۆتۈش ئىقتىدارىنىڭ يۇقىرى ئىكەنلىكىنى، مۇتەخەسسىسلەر بۇ ۋارىيانتنىڭ ئادەمنى قانچىلىك كېسەل قىلىدىغانلىقىنى بىلىش ئۈچۈن يېتەرلىك سانلىق مەلۇماتقا ئېھتىياجلىق ئىكەنلىكىنى ئېيتقان. خەۋەردە ئېيتىلىشىچە، ئامېرىكا ھازىرغا قەدەر بۇ خىتاي ۋىرۇسى يېڭى ۋارىيانتقا ئائىت بارلىق سانلىق مەلۇماتلارنى تولۇق تەمىنلىگەن بولسىمۇ، ئەمما خىتاي ئىزچىل يوشۇرۇپ، يالغان مەلۇماتلار بىلەن تەمىنلىگەن. مەزكۇر ئورگاننىڭ جىددىي ئەھۋالغا تاقابىل تۇرۇش دىرېكتورى مايكل رىيان سۆزىدە، خەتەرنى تولۇق ۋە ئەتراپلىق باھالاش ئۈچۈن يەنىلا يېتەرلىك ئۇچۇر يوقلۇقىنى ئەسكەرتكەن. خىتاي دائىرىلىرى ئۆتكەن ئايدا خىتاي ۋىرۇسى يۇقۇم قامالىنى بىراقلا بىكار قىلىۋەتكەندىن كېيىن، بۇ ھەقتىكى سانلىق مەلۇماتلارنى ئېلان قىلىشنىمۇ توختاتقان. خىتاي دائىرىلىرى ھازىرغىچە شەرقىي تۈركىستاندىكى خىتاي ۋىرۇسى يۇقۇم ئەھۋالىغا ئائىت ھېچقانداق يېڭى مەلۇماتنى ئاشكارىلىمىغان. 11-يانۋار كۈنى ئەنگلىيە باش ۋەزىرى رىشى سۇناك بىلەن ياپونىيە باش ۋەزىرى فۇمىيو كىشىدا بىرلىكتە ھىندى تىنچ ئوكياننىڭ مۇقىملىقى ۋە بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىپ، خىتاي تەھدىتىگە ئورتاق قارشى تۇرۇشنى مەقسەت قىلغان بىر ھەربىي كېلىشىمگە قول قويغان. مۇداپىئە خەۋەرلىرى تورىنىڭ خەۋەر قىلىشىچە، مەزكۇر تارىخىي كېلىشىم ياپونىيە باش ۋەزىرى فۇمىئو كىشىدانىڭ ئەنگلىيەگە قاراتقان رەسمىي زىيارىتى جەريانىدا ئىمزالانغان ئىكەن. ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ بۇ ھەقتىكى ئېنىقلىمىسىدا، ئىككى دۆلەت ئىمزالىغان بۇ ھەربىي كېلىشىم لوندون بىلەن توكيونىڭ ھىندى تىنچ ئوكياننى مەركەز قىلغان ھالدا تېخىمۇ كەڭ كۆلەملىك، تېخىمۇ مۇرەككەپ ھەربىي مانېۋىر ئورۇنلاشتۇرۇشنى پىلانلاش ۋە يەتكۈزۈشنى كۈچەيتىدىغانلىقىدىن دېرەك بېرىدىكەن. بۇ كېلىشىمگە ئاساسەن، ئەنگلىيە قوراللىق قىسىملىرى ياپونىيەگە ئورۇنلاشسا بولىدىكەن. بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ ئېيتىشىچە، يېقىنقى يىللاردىن بۇيان خىتاينىڭ ھىندى تىنچ ئوكياندىكى ھەربىي مەۋجۇتلۇقىنى كۈچەيتىشى، توختىماي تەيۋەننى ئىشغال قىلىش ھەققىدە پاراكەندىچىلىك سېلىشى جىددىيلىكنى كۈچەيتكەن. نەتىجىدە، ياپونىيە ۋە ئەنگلىيە ھەر ئىككى دۆلەت ھەربىي ھازىرلىقلىرىنى كۈچەيتىپلا قالماي، ئۆزئارا مۇداپىئە ۋە بىخەتەرلىك ھەمكارلىقىنىمۇ كۈچەيتىشكە بەل باغلىغان ئىكەن. مۇتەخەسسىسلەرنىڭ كۆرسىتىشىچە، كىرئالغۇنى ئىشلىتىپ بولۇپلا قاپقىقىنى يېپىۋەتكەندە، كىرئالغۇدىكى قالدۇق سۇ تامچىلىرىنىڭ پارغا ئايلىنىشىغا پايدىسىز بولۇپلا قالماي، يەنە باكتېرىيەلەرنىڭ كۆپىيىشىگە شارائىت ھازىرلاپ بېرىدىكەن. كىرئالغۇدىكى يۇيۇش چېلىكىنىڭ سىرتىدا يەنە بىر قەۋەت بار بولۇپ، كىر سۈيى ئىككى قەۋەت ئارىسىدا ئاقما ھەرىكەت قىلىدۇ. بۇ ئىككى قەۋەت ئارىلىقىنى تازىلاش قولايسىز بولغاچقا، ۋاقىت ئۇزارغانسېرى كېرەكسىز ماددىلارنىڭ يىغىلىپ قېلىشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بۇ ماددىلار تەركىبىدە ھەر خىل كېسەللىكلەرنى كەلتۈرۈپ چىقارغۇچى باكتېرىيەلەر ۋە زەمبۇرۇغلار بولۇپ، بۇلارنىڭ نەم شارائىتتا كۆپىيىشى تېخىمۇ تېز بولىدۇ. كىر يۇيغان ۋاقىتتا باكتېرىيە سپورىسى سۇنىڭ يۆنىلىشى بويىچە ئاقما ھەرىكەت قىلىپ، كىيىملەرگە چاپلىشىۋالىدۇ-دە، بۇ كىيىملەرنى كىيگەن ۋاقىتتا تېرە قىچىشىش، تېرە سەزگۈلۈكى، تېرە قاپارتمىسى، ھەتتا تېرە ياللۇغى قاتارلىق بىر قىسىم تېرە كېسەللىكلىرىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ.